معزز دا لار خلوق علم وخا دخل امین دا حکم اطاعت تکوئے اگر فرمائے چیزی سچو سے جراشی مادہ دے کرے واچے من گناہگارم دی سریو لار خلوق علم وخا اس سچو سے پخدمت کے درخواست جراشی کرے روڑی اور من دواچے حوصلے مخرب ہوئی منگا الحمدللہ دا حضور غلامانیو حوصلے اخبر مخرب ہوئی گوئے چشم ما روشن دل ما شاد الحمدللہ تاسو جذباتو کا سلام دستاسو جذباتو من قدر کو خو الحمدللہ من کو سا پریزان ساتلو صرف دا دیو جی ہم ساتلو کہ دا ملعون بہور نشی اور کہ دا ملعون بہور شو لگا مہربانی ہوکے افسول جذبات فقبل دیوانی دی ماں ابل عورت جیل پر و تحریک اعلان کر دے ماہی چتاسو سمرہ ظلم کولیشے ظلم اگے مونگا تاسو نوے ٹوپک چلولی شو ندر باندے کو تک چلولی شو ندر لنشاندر کولی شو ٹول زمان رونا یا لحاظہ دمرہ کولی شو جدو زور پر نم باندے ستاسو ظلم جبر پوڑان دے دان چیزونو کی بندولی شو آو نن خبرو کا یوم ہے تمام خبر ہو رہے نن فیصلہ چیدہ زمان تحریک روان دے دا تحریکو کو میاش نکلی کی دو رضے با لس لس شل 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 دو سوا ننم پر زرگونو خلقو زان ور کرے خبر زمان ہو رہے صرف اور صرف تم رجب تویمہ دا حضور پر نم باندے دے لاسونو دا لاسونو دا حضور پر نم باندے دیر خلقو خل کری دی دیر خلقو خل کری دی اواللہ دا حضور نم نوے پا من بچا نالے نوے صفا کرے دا گندہ نالے دا حضور پر نم مرچا عزت را کرے لاسونے مرالا خل کری خبے مرالا خل کری دی دا حضور پر نم مرالا خل کری دی چکم لاس دا حضور پا نم باندے خبیخ کل کری دی نزیمہ کا دا حضور پا نم باندے غلاف ساتھ کڑے واجولی شیس خبر انددا الحمدللہ دا حضور پا نم باندے منگلا آرس ملاو دی وہ برداشت دا خبر بہر دی دا حضور پا عزت عملی کی مصر ٹیپ کو زخبل خانقہ بچ کم زخبل جماعت بچ کم دا سے نشی کے دے عزت مندو ہر صد حضور نظاروں قربان شان زدہ سے حادثاتی نہیں مراوتے ماٹولو پہ چھوٹا پتاوا زمان کورتا پتاوا ماٹولو نہ رخصت را گستے حادثاتی نہیں مراوتے چوش میں دا جذبہ رو چتا شوا صرف اور صرف دا دے خاطرہ چے انشاءاللہ دا حضور پہ عزت باندے با نمو دا حنتی نمو دا حضور دا عزت سوداوی نمو دے میدان نچر تختی دلی نمو رسول کے دلی بس خبر ہم دگا دا اور باقی انشاءاللہ دا تحریکونے چیدی دا قربانو سر اللہ پاک تسو چتائی چاہ غورت را روان دا چاہ قسم دے چاہ حضور دا عزت اور ناموس جنڈب پا ہر قربان بلند والا واللہ دا شراب علیہ سنسونہ چی جاری گئی اور دا کرتار پور بارڈرے چی قادیانانو سکانو تکلاوی اور دا حضور علیہ السلام دا امت غلامان علماء راکاگی دا گیرونا دا دے ٹولو نم نشان بمورکی اور دا حضور دا غلامان نم با ہمیشہ جوندیوی نگونا خلقونا ایرشو خانیم ہیرشوی اور دا خانو آگا بادشاہ و نوابے وگا عرصی ہیرشو دا حضور غلامان حاجی صاحب دا تو رنگزون ننم دا ہر جا پزر باندیو بس خبر دغا دی انشاءاللہ لہذا تاسو جذبات پا اپل زیبانی دی کچھ اس حکم در تکیگی تو حکم تعمیر جدے دا فرض دے پتا سو بند باز دا آگے با تعمیر کوئے دا زمان دا طرف نا حکم دے حکم
ما ته بیګاره څهونو کسان تیار وو چې په یو ځای باندې هر څه کې حکمت عملی وي پوهېږه دې باندې هر یو څه په حکمت عملی باندې دا نوی محکمه ډرو دا ټول خلک دي سره به جینونو کې ځایم دي خو الحمدلله موږ هر یو شي په حکمت باندې روان کړی دی او روان به انشاءالله تعالی او که خیر تحریک چې دی د ورځ په ورځ باندې الله کریم جل جلاله د خپل محبوب د خاطره به دې له مخکې کوي ونرشا لا شوفها شوف لك زانا بظلم لا وانا شغالين في المنزل هذا بس محمد سلام बेशक इसी चीज से वो तेरे ना तो देता मंगवा सदा हुए अगर तुम मंगाओ तुमको और अगर तुम मेरा दरखास्त को तो मेरा बानी का करे होगा और दा अब करे मंगवा चलो तो बात चाहिए कैसे गिरना
فعلا قال لا ورا ولا تقول بس ازاي انا كذا لبيك شغل وخير